أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تاريخ 14 اکتوبر ساسو جموز اٹھم مضمون کوشر آزوک موضوع شو پنس مولس لکھو کتاب تو وردی خاطر 1500 روپیے سوزن خاطر اخ چیز پیارے بچو گونت شاہ لکھن ایڈریس ات دردپور 14 اکتوبر 2020 یش پنس مولس پہ لکھن مینی ٹاٹی ابا جان یہ زنت گھک ث سٹھا خوش بہ گوس اٹھم جموز ہندس امتحانس من جان نمبرو ست پاس یہ آز بہ سرس جموز من فسٹ ون نویمی جموز من پھر خاطر نین کتابن تو وردی ہن ضرورت ام خاطر 1500 روپی ضرورت مے امید سوزک مے یم روپی جلدی تاکہ یم کتاب تو وردی انت پھر بہ نویمی جموز من چون فرما بردار فرزن یہ تہ ناؤ آ لکھو بن کن تو الف بے جین باقی وسلم